السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت سے ٹھیک ہے؟ دوستو، اساں ایں وقت 183 سیون آر چولستان دے وچ موجود ہیسے۔ ساݙے نال نوجوان نمبردار سئیں مہر علی اصغر سئیں تے انہاں دے انتہائی قریب رہݨ آلے نوجوان وی اتھاں موجود ہن۔ انہاں دا حکم ہے جو ایویں ہک ݙو شعر سݨا ݙیو۔ انہاں دے حکم کوں اڳوں رکھیندے ہوئے میں ہک بند سݨیندا پیاں جو ساکوں ہر ہک ڳالھ دی سدھ ہے پئی۔ واہ واہ۔ جانو۔ جی جی۔ ساکوں ہر ہک ڳالھ دی سدھ ہے پئی۔ واہ واہ۔ اساں ہر ہک ڳالھ سمجھدے ہیں۔ ہݨ بس کر، ڈھیر اعتبار نہ ݙے، تیݙی ہر ہک چال سمجھدے ہیں۔ واہ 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 واہ۔ تیݙی معصومی تیݙا فن ہے اے۔ تیݙی معصومی، تیݙا میسڑا پن، تیݙا فن ہے اے، تیݙے لیت و لعل سمجھدے ہیں۔ کجھ اݨ کھٹ قدم زمین تے رکھ، اساں کینی ٻال سمجھدے ہیں۔ جو جیندے ماݨ میکوں ہر موڑ تے ہن، منہ میں توں موڑ تے ڳئے پیا۔ واہ واہ۔ ہنج نال نہیں ݙسکیاں تہوں رکدیاں، میݙیاں آساں تروڑ تے ڳئے پیا۔ میکوں آکھدا ڳئے میݙا جوڑ نیوی، بݨ غیر دا جوڑ تے ڳئے پیا۔ واہ واہ۔ میں اݨ کھٹ جڳ تے کیا جیساں، روح بت کوں چھوڑ تے ڳئے پیا۔ واہ واہ۔ میں اݨ کھٹ جڳ تے کیا جیساں، روح بت کوں چھوڑ تے ڳئے پیا۔ آخری ہک قطعہ دوستو، تہاݙے محبتیں دی نذر۔ جو صاف جنہاں دا نیتاں ہوندین، واہ واہ۔ اتھاں ہر دم جیتاں ہوندین۔ واہ واہ۔ جتھاں اݨ کھٹ سجدے تھیون، اوہے یار مسیتاں ہوندین۔ واہ۔ جتھاں اݨ کھٹ سجدے تھیون، اوہے یار مسیتاں ہوندین۔ دوستو، ویڈیو کوں دوستیں نال شیئر کریسو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساری ویڈیو وچ کیا ہونی چاہیے؟